میرے پیو کن ݙس، خراب ہے۔ ونڄ پتر پیو کوں سݙ آ۔ تے کیا بݨسی ہݨ، بابا بیمار ہے۔ ہاں، ݙاݙے میری طبیعت خراب ہے۔ ہاں میرا پتر، اللہ دا نیڑے دا وقت نہیں آیا پیا، ݙاݙے دا۔ ہاں ابا، کیا ہے؟ پتر، میری طبیعت خراب ہے۔ ابا، کتنا درد ہے؟ نہیں۔ ابا، ذرا صبر کر۔ پر آیا توں ݙاݙے نال، بھائی، میں سردار لاڑک کنے ابے دوائی کیتی آندا پیاں۔ منشی۔ جی سردار لاڑک خان۔ ہݨ اپݨا مال سال سارا کوئی ٹھیک کھڑے نا؟ جی ہاں، جی ہاں، ٹھیک کھڑے۔ فصل ہی 16 مربع ٹھیک کھڑی ہے؟ جی ہاں، ٹھیک کھڑی ہے۔ توکوں میں ہک آکھائی ڳالھ، صدقہ کڈھا کرو، غریباں کوں ݙتا کرو۔ یار، اپݨے خود دے ہݨ خرچے پورے نہیں تھیندے، غریباں کوں ݙیوں آپاں۔ سردار صاحب، توں غریباں کوں ݙیسو نا، اللہ سئیں کوئی رنگ لیسے اپݨے اتے۔ غریب اپݨے در غریب شریب توں نہ کیتا کر علاقے چ۔ غریب آپاں کݙاں ݙٹھا نہیں زندگی چ۔ غریب آپاں سݨدا، گوارا نہیں کرے سݨنا۔ سردار صاحب، توکوں اللہ سئیں ݙتے، تساں کوئی راہ ہے۔ آپاں غریب تاں نہ کیتا کر۔ چپ کر تھی کھڑا کر، آپ تاں کم کیتا کر، جیڑھے تک کم ݙسا ویندے۔ ٹھیک ہے سردار صاحب، جیڑھا تیرا حکم۔ سردار صاحب۔ ہݨ آپ تے پٹھے سٹے کر، آپ تے ڈھانڈے تلے پھسے میل اپݨے تلو، ٹھیک ہے؟ ٹھیک ہے سردار صاحب۔ سارے کوں رڄا ہے، بھکھے کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ ونڄو۔ ٹھیک ہے سردار صاحب۔ ونڄ، ونڄ۔ سردار صاحب، کوئی مدد چاہیدی ہے۔ توں کتھوں آیا سئیں؟ سردار صاحب، نال پنڈ توں آیا، میرے ابے طبیعت وݙی خراب ہے۔ توں اتھ ٻہہ، تلے نہ ٻہہ، اتھ ٻہہ۔ سردار صاحب۔ میں وݙی امید چا تے آیا سردار صاحب تہاݙے کول۔ کیا کم ہے ہݨ؟ سردار صاحب، بس تھوڑی مالی امداد ݙیوو چا نا، ابے دا علاج کروا گھناں۔ اللہ تہاکوں لکھ لکھ سکھا رکھے، دعائیں ݙیساں۔ ساکوں دوائی دی ضرورت کائنی۔ سردار توں آپ تے کم نہ کم رکھ۔ کوئی اتھے خرا سر کائنی بݨدی دی پئی، توں چار، آ توں چار۔ سردار صاحب، صرف 2000 ݙیوو چا، او ابے دوائی گھنݨی ہے۔ بس تک جلد۔ 1 روپیہ ہی کائنی، میں تے نوکراں دی تنخواہ نہیں پوری کر سڳدا، توں 2000 گھنے۔ سردار صاحب، اللہ رنگ تہاکوں لیسی، ݙیوو چا اللہ۔ سانوں کوئی رنگ دی ضرورت، اڳے ساکوں رنگ فل لڳا پئے۔ چلو سردار صاحب، تہاݙی مرضی دی ڳالھ ہے۔ ہاں، تے کم کیتا کرو۔ اللہ دا ݙیہدا کھڑے، رزق ݙیوݨ والا۔ اللہ ݙیہدا کھڑے، اللہ ݙیہدا کھڑے، میکوں پتہ ہے ݙیہدا کھڑے۔ چلو سردار صاحب، نہیں ݙیندی ہے ڳالھ ہے۔ ہاں، نہیں سر، کائنی ساکوں، 1 روپیہ ہی کائنی۔ چلو، میں کہیں سوچے نے۔ اساں تے نوکراں دی تنخواہ نہیں پوری کر سڳدے، تہاکوں ݙیوں اساں۔ سردار صاحب، صدقہ کڈھے۔ تساں غریب ہوئے ہو تے ایویں، ایویں۔ سردار صاحب، کیا کرو، اساں غریب بݨایا ڳئے سی چا۔ سردار صاحب، صدقہ کڈھا کرو۔ توں اب تے میں کہ کم نہ کم رکھ، ہک منشی کوں مار کے بھڄائے۔ او اب تے کم کرݨا پئے۔ صدقہ کڈھیسو، اللہ رنگ لے، صدقہ کڈھا کرو۔ چلو سردار صاحب، چلو سردار صاحب، تہاݙی مرضی یار، ݙیوو چا۔ چلو اللہ سئیں تہاݙا ݙیہدا کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیویں آئے سردار کول؟ منشی صاحب، ڳالھ ایویں، سردار کول آیم، ابے طبیعت وݙی خراب۔ اچھا۔ میں کہ سردار صاحب کوئی امداد کریسے، ابے دا کریسوں علاج۔ اچھا۔ سردار صاحب کول آئے، سردار آکھدے تہاݙے غریباں واسطے میں کہیں کجھ نہیں ݙیندا۔ سردار صاحب، میں پہلے کتنی دفعہ آکھیا، میں غریباں دی مدد کیتی کرو، نہیں اللہ سئیں سُݨ گھدے نا، اے سارا کجھ ویسی آ پیا۔ سردار صاحب، اللہ پاک سردار صاحب کوں لائیدا بخت کھڑے، اللہ پاک ݙیہدا کھڑے، اوندے تے کݙاں برا وقت آسی۔ چلو توں یار ٹینشن نہ گھن، گھن پیسے، پیو دا ونڄ علاج کر۔ ونڄو علاج کرو، اے 2000 روپیہ ہے۔ اللہ سئیں عذاب ݙے ݙیسی سردار صاحب کوں کوئی۔ منشی صاحب، اے میں تہاکوں جلد پیسہ ݙے ݙیساں۔ اے کوئی ٹینشن کائنی، توں اپݨے علاج کروائیں توں۔ چلو منشی صاحب، ٹھیک ہے، مہربانی، وݙی وݙی مہربانی۔ میرا پتر کیا تھی ڳیا ہے؟ ابا بہت ٹھیک ہے۔ ابا کیا تھی ڳیا ہے؟ آپ جو رتی چیڑی ڳاں ویا پئی ہے نا۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام منشی۔ او یار، اپݨے کول سویرے نہیں آیا غریب؟ ہاں۔ مدد منگݨ۔ نال تو بولے لا۔ جی ہاں، جی ہاں۔ اوندا والد فوت تھی ڳئے۔ فوت تھی ڳئے؟ جی ہاں۔ توکوں میں آکھیا غریباں دی مدد کیتی کرو۔ ہݨ اساں کیا کر سڳدے ہیں؟ ساݙے کول ہووے تاں کسے سردار صاحب، میں تے کم نہیں کریندا، ڳالھ ایسی دی تساں نا غریب نہ، نہ، ایویں نہ کر توں، توں تاں سردار صاحب، توں ویسے ساݙا، اساں رل ویسوں۔ میں تو کتنی دفعہ کہ میں غریباں دی مدد کیتی، تساں غریباں دی مدد کریندے نہیں وے۔ اللہ سئیں وت عذاب ݙیندے اپݨے اتے۔ سردار صاحب، میں تو کم نہیں کریندا، میں ویندا پیاں۔ سردار صاحب، میں کم نہ، نہ، توں چھوڑ نہ، توں بڑا یار ہے۔ اے تے کوئی ہاتھ نہ۔ سردار صاحب، اے کہ میں رل ویساں، میں برباد تھی ویساں، توں نہ ونڄ۔ اللہ عذاب ݙیسی، میں ویندا پیاں سردار صاحب۔ سردار صاحب، ہاں۔ کوئی سالاں بعد ات کرو کہ 20 ہزار بندہ کی بانڈھا ہے۔ پچھو۔ ہاں۔ ہݨ او غریب تھیا پئے، ہاں۔ فقیر تھیا پئے، اللہ سئیں عذاب ݙے، تساں سردار بݨ ڳئے۔ منشی صاحب، ڳالھ ایویں نا، اللہ پاک دا عذاب بے نیاز آندے، جیندے تے آندے نا، اللہ پاک بے نیاز ہے۔ کہیں ویلے کہیں کوں بادشاہ ݙے ݙیندے، کہیں ویلے کہیں کوں بادشاہ ݙے ݙیندے۔ جیڑھے ظالم حکمران ہوندے نا، او کݙاں کامیاب نہیں تھیندے۔ اللہ پاک انہاں تے عذاب ضرور بھیڄیندے۔ ہݨ ہوں جیڑھا ہک دفعہ میݙے نال ایہو واقعہ گزر چکے۔ سردار، جی۔ بیٹھے ہوئے؟ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار صاحب، بس مدد دی ضرورت ہے۔ منشی صاحب، اے پچھاݨ وے، کون بزرگ ہے؟ جی، جی ہاں۔ کون؟ او بادشاہ ہے، او۔ ہوئے۔ جو تیری مدد کرا سکیتا۔ ہاں، لڳدا تاں او ہے۔ چھوٹو میرا منشی ہے۔ جی، یار، میں تیری منشی پیسہ دی ضرورت ہے، سردار کوں گھن ݙے یار۔ سردار صاحب۔ منشی صاحب، اللہ پاک ݙیکھو بے نیازی ہے۔ کہ آپاں ہندے کول پیسے گھنݨ آندے سے اپݨے ابے دی دوائی دے علاج واسطے۔ ہݨ اللہ پاک دی کرم نال ایس تے ہے کہ آپاں بادشاہ بݨ چکے ہیں، اے فقیر بݨ ڳئے، اپݨی مدد کر۔ اے اللہ دا واسطہ ہے، مدد کر۔ سردار صاحب، ہݨ ایندا پیو ہے، بادشاہ دا تہاݙی مدد کرنا سکیتا۔ ہاں۔ تساں کرو۔ آپاں کریسوں، ضرور کریسوں۔ اللہ ذات دا پر راضی ہیں۔ یار، اے اللہ دا واسطہ، میری مدد کرو۔ میری طبیعت خراب ہے نا۔ چلو، اے گھنو، جتنی مرضی چا گھن۔ مہربانی، شکریہ۔ نہ، نہ، مہربانی کائنی۔ اے اللہ پاک میکوں ݙیندا پیا، میں لوکاں دی مدد کریندا پیاں۔ اللہ پاک جوں زیادہ ݙیندے میکوں، میں لوکاں دی مدد کریندا، تساں نہ کریندے۔ اے ݙے، بھائی جان، اے شکریہ، اے ݙے۔ چلو، چلو۔ ہتھ جوڑے۔ خیر نال ونڄ دوائی گھن، علاج آپے کروا۔ منشی صاحب، ہݨ تھی نماز ٹائم۔ ہݨ اللہ اللہ کر کنوں، اللہ دے گھر حاضری ݙیوں، دنیا دے کم تھیسن پئے سارے۔ دنیا دے کم نہیں مکدے۔ اڳاں حساب ݙیوݨے نا منشی صاحب۔ جی، جی۔ چلو ڄلو ہݨ نماز پڑھیوں۔ آ میرے پتر، آپ نماز۔